سلام كميت وعلو زخبركم تخطاتلتي فنوى إيري تي في نلوم غدام 14 تقمتين فرق معلتن فرعان تدالو زينا ومسناد وحيزنا لكم قريبنا لنا نمكت تدالكم بخبر زعدم خالد محمد برهان بقند نتبتاتو فيلم لوغ إيرترا ملأخت بريزيدنت إيسياس نا بريزيدنت عبد الفتاح السيسي أبسيحوم شنفرت عنا زوادو بامكل خلت محلالة حمامات مغوص كايدو أبنو زوبا نقفا تاريخو بوتاتات نمعكاب بملكعو فراتات يسرح الله إسرائيل أوش متغازا نأجار سراوي تسرحيت كم زبقست أفليتا منغست ديمقراطيات ريبابليك كونغو أبزوباتات إيتورين سمين كيبون تأوجون نزسان حكردنا أفاقسوا أبدوباوي مبرقانا زقات محادقا مفراس ديقا بزفوتورو على غلق أشحاد كم استمزابولو تقاليسوهم زرزر زينام بمنستر قدات وصايا أتو عثمان صالحنا مهاري بريزيدنت أتو يمانا قبر أبن زغمنا لعلواي لوخ إيرترا لومي 14 تقمتي ملقت بريزيدنت إيسياس أفوركي نا بريزيدنت ريبابليك قبسي عبد الفتاح السيسي أبسيحوم ملقت بريزيدنت إيسياس بغندو أبز حزن كنتات سودان زتكور خينو كينات كبقع نزكار زولو تعرب بمنفع بب وقنو نزقر بستفلالي تبوغسوتات أميركا زلاق السلام نمرق زحقز موچو بايتان مفتار زعلم يوم أبتا قاتامي بريزيدنت السيسي بريزيدنت إيسياس أفوركي نسلة صنع مبسوعون محزناتون السودان بممسقان ريتوتات إيرتران قبسن أب قداي السودان تقرارابي خمزخونا قليسوم لعلواي لوخ إيرترا بعصر تخلتا تكمتون مسمي سر قدايات وطايا قبسي السيد سامح الشكري أبتا مساسا للزعبان معزاز كلت أوي زمدنان متحق غازن تزراري ومنبارو الزكريوم جنفرت عنا زوادبوب أمكل خالت محلالة حمامات أستمرهوي قوس وديبو وكيل إيرينا شويت قبر برهان زدالو توتحستو فرتنا عندهم كتغربيا جنفرت عنا زوادبوب كاب عصرتك ساب عصرت خلت تقمتي أمن زوباتات سنعفة عد أيحندك أمحارن أمكل خالت محلالة حمامات بحف الشام HIV إيدسن ندرت ألام كبدن دما بفلاي زتوكورا أستمرهو قوس أكايدوم حلافة هادو مقوطصار HIV إيدسن كالوت بصطا وركب زمحلالف حماماتن أتأصفاو قبر ميكايل نخونتات ملكفتي HIV إيدس بدرجة هاجرن زوبان دحر زهابو بأهزات استسنية حبريتام اتملكفتي أبستوستون أكلات حبرتسب ببزح خمزران كأندت أنك من لبع نساتهم مخانومن بمتكاس اتغن متحلالف من قد دما زي وحس صوتا وركب كم زخون عن تيروم أبزوا دوبوب أب قداموش دشت أوارح ناكلتشن إسران كلتن ولنتاو مرمرا خبز قبرو 164 زيقاتات متأن ملكفتي 0.07 ميتاويت من باروز دغساء صفاو أبتا مساسا لأوارح ناكلتشن إسران سلستن مرمرا خبز قبرو 15 متأن ملكفتي 0.15 ميتاويت كوينو مركبوم زيادة سرح زحات الترقية خمزخون أغنزيبوم بزي كازي لندرت ألام كبدي أقباب مكل خالون أفاوسون بزملكد دحر زهابو سفيح مقلتين أبسن عفا عد غيح دك أمحارة من دفران عد خالان ممرمر تأتاتيو سرح الخمز اللي أبريهم أبتج أنفر أو هاديت حابريتان قوسقواسن سيستر بلتش قبر أبو وقنام أبرا استنزم حمامات مكل خال زكاية سعري حبرة سب بولكن بحبارن ناي بحر لو تخمتسن الجامخو عززن بمزغار من سيات كنتاتهم فولتون كافنوت أطاوركب قطبون كومون موقات محقومان مخلحن زأمسالة بهلا وفوساتات كوقودو أتمحتينام تساتفت بوغنم ترى ولدي أمكتتالن ممئزان دوكم كعزز أبتكالاتو هابت أقول قلوس سرحو زيقاتات زيادة تنقوات كخونم مست فيروس نزنوبرو زيقاتات زقبر عدلوان تنطلون كوقاد كومون أفلطو حبرة السب زعب بصحفات بب اوانو خزرقاح تلابيوم بتماسا سالي هاقراو كونفدريشن سرحتنياتات إيرترا زوباق أشباركام أفلطو مقحات سرحتنياتات منقستي أبتو محلالفت حمامات نبعباين كامل كفتي HIV إيدس نمتنقاقن زعلما أستمهرو كاب حموشتك ساب شوعات تتكمتي أبا عوردتي بوم
ነበርቲ ከተማ ናቕፋ ኣብ ከባቢኦም ዝርከብ ታሪኻዊ ቦታታት ንምዕቃብ ይሰርሑ ኣለዉ በዚ መሰረት ንኣስታት ክልተ ኣዋርሕ ብዘካየድዎ ወፍራታት 13 ኪሎ ሜትር ዝንውሓቱ ናብ ፀጋማይ ክንፊ ታሪኻዊ ድፍዓት ናቕፋ ዘእቱ ፅርግያ ፀጊኖም ነቲ ታሪኻዊ ቦታ ንምዕዛብ ዓበይቲ ዓዲ መራሕቲ ሃይማኖት ኣመሓደርቲ ከባቢ ሓለፍቲ ኣካላት መንግስቲ መንእስያትን ካልኦት ኣካላትን ብኣመሓዳሪ ንዞባ ናቕፋ ኣቶ ያዕቆብ ኢድሪስ ተሰኒዮም ብ3 ጥቅምቲ ኣብ ዘካየድዎ ዑደት ኣብቲ ከባቢ ብዛዕባ ዝተፈጸመ ቅያን ዝተኸፍለ መስዋዕትን ስትራቴጂያዊ ኣገዳስነት ናይቲ ቦታን ዓቂብዎ ዘሎ ታሪኽን መብርሂ ተዋሂቡ ዑደተኛታት ምዕቃብ ኣብ ሃገርና ዘሎ ታሪኻዊ ቦታታት ሓላፍነት ናይ ኩሉ ዜጋ ምዃኑ ብምጥቃስ ብፍላይ መንእስያት ታሪኾምን ክብርታት ሕብረተሰቦምን ናብ ምዕቃብ ብንጥፈት ክዋስኡ ኣዘኻኺሮም ንሶም ኣስዒቦም ታሪኻዊ ቦታታት ኮነ ቅርስታት መግለጺ መንነትን መወከሲ ታሪኽን ስለ ዝኾነ ንምዕቃቡ ካብኦም ዝሕተት ከማልኡን ናብ ሓድሽ ወለዶ ንምስግጋሩ ክጽዕቱን ምዃኖም ኣረጋጊጾም ኣብ ሓጋዝ ኣብ መንጎ ኣስራሕትን ሰራሕተኛታትን ዘሎ ዝምድና ንምድልዳልን ድሕነትን ጥዕናን ሰራሕተኛታት ንምርግጋጽን ዝዓለመ ስልጠና ብ12 ጥቅምቲ ንወነንቲ ትካላትን ሰራሕተኛታቶምን ተዋሂቡ ኣብ ጨንፈር ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ዞባ ዓንሰባ ሓላፊ ኣህዱ ዕዮ ኣቶ ፀሃየ ሓጎስ ኣብ ዝሃቡ ሓበሬታ እቶትን እቶታውነትን ንምዕባይ ኣብ መንጎ ኣስራሕትን ሰራሕተኛታትን ዘሎ ዝምድና መሰረታዊ ከም ዝኾነ ብምጥቃስ ንኣዋጅ ሕጊ ዕዮ ከምኡውን መሰላትን ጉባኣትን ሰራሕተኛታት ዝምልከት መብርሂ ሂቦም ኣብ ስልጠና ኣብ ምርግጋጽ ድሕነት ሰራሕተኛታት ምውጋድ ጠንቅታት ሓደጋ ምድላው ውልቃዊ ናይ ሓደጋ መከላኸሊ መሳርሒታት ኣብ ቦታ ስራሕ ምኽባር ኣዋጅ ሕጊ ዕዮ ምኽባር ሰዓታት ስራሕን በዓላትን ምድልዳል ዝምድናታት ከምኡውን ምድላው ውዕላትን ስምማዓትን ስራሕ ብሰፊሑ ተዘሪቡሉ ኣካያድ ስራሕ ምምሕዳር ንዞባ ሓጋዝ ኣቶ ተኽለ ሃይማኖት ሙሳኤልን ሓላፊት ቤት ጽሕፈት ዕዮን ማሕበራዊ ድሕነትን ናብቲ ንዞባ ወይዘሮ ፋጥና ሓጅን ብወገኖም ኣብተን ትካላት ክረአ ዝጸንሐ ሸለልትነትን ድኻማትን ተወጊዱ ብቕዓቱን ደረጃኡን ዝሓለወ ኣቕርቦት ንኽረጋገጽ ብዕቱብ ክስራሕ ኣዘኻኺሮም ወነንቲ ትካላት ድማ ስልጠና ኣብ ስርሖምን ዕለታዊ ምንቅስቓሳቶምን ኣዝዩ ሓጋዚ ኮይኑ ከም ዝረኸብዎ ብምጥቃስ ንትግባሪኡ ከም ዝፅዕትዎ ኣረጋጊጾም ተመሳሳሊ ስልጠናታት ኣብ ንኡስ ዞባታት ዒላ በርዕድ ዓዲ ተከሌዛንን ሓመልማሉን ክካየድ ምዃኑ ዝተረኽበ ሓበሬታ ኣነፂሩ ኣባላት ቤት ጽሕፈት ፕሬዝደንት ብ13 ጥቅምቲ ኣብ ከባቢ ማይ ድምነት ዝተኸልዎ ኣግራብ ናይ ማይ ምስታይን ምኹስኳስን ኣቶታዊ ንጥፈታት ኣሰላሲሎም ካብ ኣዋሃድቲ ኣቶ ሰዓረ ክፍለን ኣቶ ተኪ ዕቁባ ማርያምን እዚ መደብ ኣብ ወርሒ ሰነ ናይ ዝሓለፈ ዓመት ከም ጀመርዎ ብምግላጽ ኣብ ልዕሊ 1 ሄክታር ስፍሓት መሬት ሃስታት 3000 ፈልሲ ገረብ ከም ዝተኸሉን ካብዚ እቲ 97 ሚእታዊት ጸዲቑ ኣብ ጽቡቕ ኩነታት ከም ዝርከብን ሓቢሮም እዚ ዝካየድ ዘሎ ማእቶታዊ ንጥፈታት ከም ኣካል ናይቲ ብደረጃ ሃገር ዝካየድ ዘሎ ወፍሪ ልምዓት ምዃኑ ዝጠቐሱ እቶም ኣዋሃድቲ ኣብ ነፍሲ ወከፍ 2 ወርሒ ልዕሊ 100 ዓቕሚ ሰብ እናውፈሩ ቀጻሊ ናይ ጻህያይ ማይ ምስታይ ከምኡውን ዝሓረረ ናይ ምትካ ንጥፈታት ክሳዕቲ ዝድለ ደረጃ ዝበጽሕ ክቕጽልዎ ምዃኖም ገሊጾም ተሳተፍቲ ናይቲ ማእቶታዊ ንጥፈታት ብወገኖም እዚ ቦታ ቅድሚ ዓመት ቀላጥ ምንባሩ ብምዝካር ኣብዚ ግዜ እዚ ለሚዑ ኣብ ጽቡቕ ኩነታት በፂሑ ምርኣዮም ዕግበት ከም ዝፈጠረሎም ጠቒሶም ገረብ ምትካል ኣብ ርእሰቲ ኣብ ምዕቃብ ማይን ሓመድን ዝህልዎ ኣስተዋፅኦ ክሊማዊ ዋዒ ኣብ ምንካይውን ዓብዪ ኣበርክቶ ስለ ዘለዎ ከምዚ ኣመሰለ ማእቶታዊ ንጥፈታት ብቐጻሊ ክካየድን ንዝትከል ገረብ እውን ቀጻሊ ክንክንን ሓልዋን ክግበረሉን እቶም ተሳተፍቲ ተወሳኺ ተላብዮም ኣብ ዓዱ ኻላ ኣብ ምሕያል ንቕሓትን ውዳበን ደቂ ኣንስትዮ ዘተኮረ ሰሚናር ኣብቲ ከባቢ ንዝርከባ ኣባላት ሓይልታት ምክልኻል ተኻይዱ ሓላፊት ሃማድ ዞባ ደቡብ ወይዘሮ ሰናይት ኣፍወርቂ ንተራን ኣበርቶን ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ኣብ ዝተፈላለየ መድረኻት ብሰፊሑ ድሕሪ ምግላጽ ኩሉ መድያዊ ብቕዓትን ንምዕዛዝ ማሕበር ንዝምልከቶም ኣካላት መንግስትን ግንባርን ተዋሂዱ ንዝካየዶ ዘሎ ጻዕሪ ኣብሪሃም ብዘይተሳታፍነት ደቂ ኣንስትዮ ቁጠባዊ ዕብየት ልምዓትን ህንፀትን ሃገር ክረጋገጽ ከም ዘይክእል ብምእማን ምዑይ ተሳታፍነት ንምርግጋጽ ምስራሕ ሕርያ ዘይኮነ ግዴታ ከም ዝኾነ ድማ ኣስሚራትሉ ኣብ ዝሓለፈ ናይ መኸተ መድረኻት ደቂ ኣንስትዮ ንዝረኣየኦ ጅግንነት ዘመጎሰ ኣዛዚ ክፍለ ሰራዊት 13 ኮሎኔል ጎይቶኦም ተስፋ ሚካኤል ብወገኑ ተረከብቲ ሕድሪ ወለዶ ነዚ ዝወራረስ ቅያ ኣብ ልምዓቱን ከም ዝደግሞ ዘለዎ ጽኑዕ እምነት ገሊጹ ኣብቲ ሰሚናር ኣብ ሕግን ሳዕቢናት ሃሴትን ልምድታትን ዘተኮረ መግለፂ እውን ተዋሂቡ ኣብ መወዳእታ ተሳተፍቲ ከምዚ ዓይነት ጎስጓስ ብቐጻሊ ክውሃብ ከምኡውን ኣብ ስራሕን ዝሕግዝን ሞያዊ ስልጠናታት ክውደብ ተላብየን ዝኸበርኩም ተኸታተልትና ዝስዕብ ዜና ወፃኢ እዩ ምክትታልኩም ክትቀጽሉ ደጊምና ብኽብሪ ንዕድም
فلسطيناوي منقسقاس حماس بشوعات تقمتي ابل على اسرائيل دحر زفصوم متكعتي جمره دبداب اسرائيل ابل علوش متقازا قصيلو ابزلولو لومي 14 تقمتي وقحتا اسرائيل ناي اغار سراويت سرحيت كم زبغست افليطا اسرائيل نز حدش سقمتي توسد زلا على 1.1 مليون نبرت سميناو غازا كمون سرحتنياتات حورات هاغراتن غبرت سناي تكلاتن كابت خبابي كوصو زهبتو ناي غزي غدب كبقع ساعات تريفو كم زلو ابز قال حلو زلو اوانيوم حماس ابزوصو مغلصي اسرائيل بزهبتو متنققتا نهيوتهم سغيوم بمكاين اغارن مصعانيان كاب سميناوي غازا نستمزابلو برغس كم زدقعت خسيسوم نسقدمتي اسرائيل نزدغفا زلو امريكان هاغرات اوروبا انغديفكا ورات هاغرات محبر هاغرات عرب استفلاليه هاغراتن زوباويانن احغراويانن ودباتن نالمامي دبداب اسرائيل بمخنان دو كبل يصوعلو زغمزيلون كلو اباغرات ماكلاي مبرا عدد زكايد زلو صحافه غدات وصا امريكا انتوني بلينكن ب 14 تقمتي سعوديه اتيوم اقدمو اب اسرائيل يوردانوس بحرينن قطرن عدد زفصمه انتوني بلينكن ግጭት እስራኤልን ሐማስን ናብ ካልእ ክፋልት ዞባ ኸይልሕም ዘሎ ስግኣት ንምውጋድ ከም ተዘራረበ እኳ እንተገለጸ ካብ ሃገራት ዓረብ ተቐባልነት ከም ዘይረኸበ እዩ ዝግለጽ ዘሎ ቀጠር እስራኤል ተካይዶ ዘላ ደብዳብ ዘይተቋርጾ ናብ ኣህጉራዊ ዕዳጋ እትገብሮ ቀረብ ባህርያዊ ጋዝ ደው ከተብሎ ከም እትኽእል ከተጠንቀቕ ከላ ስዑድያ ብወገና ምስ እስራኤል ተበጊሱ ንዝነበረ ናይ ምምሕያሽ ዝምድናታት ዝርርብ ከም ዘወንዘፈቶ ይጋውሓሎም بمسرت صبصبات تعنا وشمت غزة بدبداب إسرائيل نايز تقاتلوا برجس فلسطينيان قطري ناب أستات كل تشحك كبلن كله أستات شمون تشحد ما قصيلو مالهم حماس بشوعات تقمتي بزبغو سمت قعتي نايز تقاتلوا إسرائيلاويان قطري ترغاغت سبكوان تزيكونه هذا شحن 300 مخانون أستات كل تشحن شمون تميت مقصالو من يحبر حيلا إسرائيل بزوصو مجلسي أبطو وشمت زركب 300 علاماتات نمعناو لعلي شدوش شعبون باتات كم تتقمخ قلصن كلهم زي لعلي سوسا شحتون تتوكستي مخانوك إلى التعودي يقلصوا لهم منغستي ديمقراطياوي ريبابليك كونغو كاب 2021 ابزوباتات ايتورين سمين كيبو ناتنيعو صنحه اواج كردنا ناي مفخاص غمتي كوسد كم جمره تقاليهم بز مسرت صنيعو زنبره ناي منقصاص سب نبرت نغداتات كم تلعلت حبيرهم منغست كونغو بتوسخي زمص ورح تحساس مسكاد بريزيدنتاو مرጫ ዝተኣሳሰር ህዝባዊ ምትእኻብን ሰላማዊ ሰልፍን ኣፍቂዱሎም እዚ መንግስቲ ፕሬዚደንት ፊሊክስ ሺሲኬዲ ዝውሰድ ዘሎ ስጉምቲ ኣብታ ሃገር ምስ ፕሬዚደንታዊ ምርጫ ተኣሳሲሩ ንዝግበር ግዳማዊ ምትእስሳውን ጸጥታዊ ውድቀትን ንምውጋድ ከም ዝኾነዮም ምስ ዞባ ቅርበት ዘለዎም ተንተንቲ ዝሕብሩም እቲ ኣዋጅ ኣብተን ኣብ ምብራቃዊ ሸነኽ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ዝርከባ ዞባታት ዘሎ ጸጥታዊ ቅልውላው ምዕለብ ንኽርከቦ ብሓደ ጎንቦት 2021 እዩ ወፂኡ ኣብ ደቡባዊ ምብራቕ ጋና ንመዓልታት ብዝወቕዐ ብርቱዕ ዝናብ ኣብቲ ከባቢ ዝርከብ ዲጋን ኣፍላጋትን መሊኡ ብምፍሳሱ ኣሽሓት ብዘይ መፅለሊ ከም ዝተረፉ ተቓሊሖም ሓያሎ ኣባይቲ ሰፊሕ ናይ ሕርሻ መሬትን መስሕብ በጻሕቲ ቦታታትን ከም ዝዓነወ ዝሓበሩ ጸብጸባት ልዕሊ 4,000 ኣባይቶም ዝዓነወ ስድራ ቤታት ናብ ውሑስ ከባቢ ክጉዕዙ ከም ዝተገደዱ ሓቢሮም መጠን ዋሕዚ ማይ ፈለግ ቮልታ ብዕፅፍታት ብምውሳኹ ዝኸበ ሓደጋታት ከየጋጥም ከም ዘስግእ ዝሓበሩ ሰብ መዚ ሲቪላዊ ድሕነት ጋና ኣብ ወሰናስን ትፈለግ ዝርከቡ ሕብረተሰባት ክጉዕዙ ኣዚዞም ኣለዉ تخسيتو مزلو على بزتاساسر اب 9 اوراجاتات عنوت وريدو خمزلو زتقصتهم صبصبات حيالو سبات كم زقصلو حبيرم اللهم اهغراويان فينانساويان تكالات كند طنقي هغراوي زي معرينتن قطباو همشان مخانن قاب 9 تقمتي اب كتما مراكش موروكون زكار زلو عمتاوي حبراوي اخيبا IMFن علماو بانكن زتقاومو سلفنياتات غليصوم تنكلت أهجراويان فينانساويان تكالات مس بحتاويان فينانساوي تكالات كمون مسعر مشوش أهجراويان بحتاويان تكالاتن أو فرتن بمتحوار أب من كل قالن عنوتن كتب حيالو هجرات مريح ترايت صوتها خمسة لوايهم تم سلف زكادو زيجات تفلالي هجرات أفريتهم أهجراو معكن جنزب زختلو هجرات كتباو بوليسي أنك غير زجدد قد مخند نبز خفة فينانساوي ودكاتن من كل قال أقل جلوتاتن كم رحن مسنحوز تواصل سلفنياتات على ما هو بانك ون نمولتو تراي زجل بوليسيتاتن قد مخندتن سلز قدم نتلقحت هجرات نبز خفة كتباو عزقت زشمم مخانو وقيسم حبراوي أخيبا IMFن على ما هو بانكن دحري 5 عامات نفلما أوان وتباو عبيد أهجر أفريقيا كم أجندا غيرو أبت أهجري كايد كم زلو إيجلات منغسي بوركينا فاسو نهنصت تكال ممنچو نيوكليساو صعد بزملكت مس روسيا امرددا كم زبصح غليصوم
ክልቴን ሃገራት ኣብ ዝምርዳእ ዝበጽሓ ፕሬዚደንት ቭላድሚር ፑቲንን ካፕቴን ኢብራሂም ትራኦረን ኣብ ዝሓለፈ ወርሒ ሐምለ ኣብ ከተማ ሴንት ፒተርስበርግ ኣብ ዘካየድዎ ርክብ ምዃኑ ወጋዒት መደበር ቴሌቪዥን ቡርኪና ፋሶ ኣፍሊጣ በዚ መሰረት ፌደራላዊ ወኪል ኣቶሚካዊ ጸዓት ሩስያ ማለት ሮሳቶም ሚኒስትሪ ጸዓት ቡርኪና ፋሶን ጎንቲ ካብ 11 ክሳብ 13 ጥቅምቲ ኣብ ከተማ ሞስኮ ዝተቃንዐ ቅነ ጸዓት ሩስያ 2023 መዘክር ከም ዝኸተማ ታ መደበር ቴሌቪዥን ተወሳኺ ሓቢራ መንግስቲ ቡርኪና ፋሶ 20 ሚእታዊት ዘሎ ሸፈነ ጸዓት ንምዕባይ ኣድላይ ስጉምቲ ከም ዝወስድ እዩ ክገልጽ ጸኒሑ ዝኸበርኩም ተኸታተልትና ንሰዓት ዝተዳለወ ዜናዊ መሰናድኦ ንምዝዛም ቀንዲ ነጥብታቱ ክደግመልኩም لوخ إيرترا ملقت بريزيدنت إيسياس نا بريزيدنت عبد الفتاح السيسي أبسيحو شنفرت عنا زوادو أمك لخالت محلالة حمامات وسواسا كايدو أبنو زوبا نوافات تاريخ وبوتاتات نمعكاب بملكعو فراتات يسرح اللهم إسرائيل وشمت غزة نأجر سراويت السرحيد كم زبقست أفليتا መንግስቲ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ኣብ ዞባታት ኢቱሪን ሰሜን ኪቡን ታዊትን ዝጸንዐ ክልልና ኣፋኽስዎ ኣብ ደቡባዊ ምብራቕ ጋና ዘጋጠመ ሓደጋ ምፍራስ ዲጋ ብዝፈጠሩ ዕለቕለቕ ኣሽዓት ከም እትመዛበሉ ተገሊጹ نلوم قدام 14 تكمتي نفرق مع التنفران سدالو زيناو من سنادونا بستفتصيمو مسترخو مدبات بوليتيك عندكم بوغنا بروح معتي